علیکم، چون شما جوڑ وشے؟ اللہ شمارا وش و سلامت بکن۔ مروچی من یک انچیں ازمکارے بارے گپ کنگ لوٹیں، آ یک باز جوانیں خوبصورتیں آوازے مالکیں۔ منارا آئی آواز سک دوست بوتا، من ہمے سوچتا کہ ما آئی آواز شمارا گوں شیئر بکنی، شمارا تک سر بکنی۔ من پمشکا آئی انٹروڈکشن گتا و آئی یک دو ویڈیو گتا، اشاں پدا ما اپلوڈ کنی۔ اید شمارا دوست بوتا ویڈیو، گڑا اشاں لائک، کمنٹ، شیئر بکنے و منی چینل ءَ سبسکرائب لازم بکنے۔ منتواراں، شمئے مہرانی، سلامت بات۔ السلام علیکم، منی نام نصرت سمین ہے۔ ما مرچی باندا اے نشہ ءِ توکا آماچوں۔ ایشی وجہ چی ہے؟ ایشی وجہ ہمیش انت کہ بنیاد ءَ من نہ کتا اے نشہ۔ من اے نشہ ءِ سرا بلکہ نفرت کتا وت۔ دومی ءَ را بھی سوج داتا، منی براساں اے نشہ ءَ مکنے، اے خرابیں چیزے، اے مردم ءَ زوال کن، مردم زندگی ءَ رسوا کن۔ مرچی باندا من وت ہمیشی توکا آماچوں۔ ایشی وجہ ہمیش کہ من یک جنکی عشق ءَ وڑوں۔ جنکی؟ یک جنکی۔ اڑے۔ کہ آئی ءَ مرچی منارا اے حالت ءَ کتا۔ افسوس۔ مطلب عشق اور نشہ، اے دوئیں چیز یعنی شر نہ انت۔ شر۔ ایشاں دوئیناں مکنے۔ تو ایشاں دوئیں چیز مکنے۔ دوئیناں مکنے۔ عشق ہم مردم ءَ را زوال کن و اے نشہ چہ دو گنتے۔ بالکل۔ ما بلوچ قوم ءَ وتی براتاناں، نوک باہندیناناں ہمے نصیحت کناں، گوشاں کہ اے نشہ ءَ چہ، عشق و نشہ ءَ چہ دوئیناں چہ وتارا بہ پاریز۔ بہ پاریز۔ کدی بھی ایشانی دیم ءَ توجہ مدیے۔ اے مردم ءَ را برباد کناں، مردم ءَ را زوال کناں، مردم ءَ ریڈی ءَ دور دیاں۔ ہاں۔ سمجھے؟ منت وار انداز۔